اے وہد ءَ لائن ءِ سر ءَ مارا جوائن کتگ کوئٹہ ءَ چہ بلال فروز ءَ، ایشی تفصیلات زوریں۔ جی بلال۔ جی بالکل، آج جو ہے کوئٹہ میں برف باری کا آغاز ہو چکا ہے اور پی ڈی ایم اے کی طرف سے جو ہے الرٹ بھی جاری کر دیا گیا ہے اور برف باری کے پیش نظر جو ہے تمام مشینری، جو ہیوی مشینری ہے، وہ قومی شاہراہوں پر بھی پہنچا دی گئی ہے اور اس کے علاوہ ممکنہ بارشوں اور برف باری کے ذریعے جو طغیانی کے خدشے کے پیش نظر جو ہے ٹیمیں ہائی الرٹ پر بھی ہیں۔ جی۔ اس کے علاوہ جو ہے زیارت کی جو سرکاری ریسٹ ہاؤسز ہیں، ان کو بھی خالی کروا دیا گیا ہے، کیونکہ ممکنہ طور پر اگر بارش سے جو ہے راستے بلاک ہو گئے تو جو اس میں راستوں میں جو پھنس سکتے ہیں مسافر، ان کے لیے جو سرکاری ریسٹ ہاؤسز میں جو ہے ان کی رہنے کا انتظام بھی کیا گیا، جس کی وجہ سے ان کو خالی بھی کروا دی گئی ہے۔ جی۔ اور آئندہ 2 روز تک جو ہے کسی غیر ضروری سفر سے، سفر نہ کرنے کی جو ہے الرٹ بھی جاری کی گئی ہے۔ جی، بہت بہت شکریہ بلال۔ بلال فروز مارا تفصیلات دے گئے، تو ٹریفک ءِ روانی اثرمند مبی، ہمے واسطہ این ایچ اے اور انتظامیہ نیمگا چہ گامگیج زورگ بوگے تاکہ روڈ صاف کنگ بہ بیاں اور غیر ضروری سفر کنگا چہ ہم منع کنگ بوتا پی ڈی ایم اے نیمگا چہ کہ برف گواری ترند بیت کا، موسم گیشتر خراب بیت کا اور 15 جنوری ءَ چہ و پہلے چہ جستے الرٹ جاری کنگ بوتا کہ 15 یا 18 جنوری ءَ چہ جو استے موسم باز ترند بیتے، سیاحاں چہ اور مسافر سفر کنوکانی گوما ہم گوشگ بوتا کہ جو استے غیر ضروری سفر مکننتے اور چونکہ راہ اور مزندگ جو استے اثرمند بینتے۔ انچو ما زانیں کہ گوستگیں سال ہمے پیم یک کوئٹہ او مری ءَ بھی یک ویلے پیش اتکا بوتا کہ سردی ءِ جو برف گواری الرٹ جاری بوتا، اشی باوجود بھی سیاح باز آ نیمگا شتگا اور اشی چہ یک ناخوشگوار واقعہ ای جو استے پیش اتکا بوتا۔